السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ دلاور خان، کیا حال ہے؟ میں ٹھیک ہاں، توں سݨا۔ خیر، ٹھیک ہے۔ سامان ٹھیک ہے؟ اے کیا چائی ودیں کہاڑا؟ خیر، کدے ڳیا؟ کہاڑا اے ݙے ڳیا ہم یار، بس منڈھیاں ݙو ترے مارݨے ہن۔ اچھا، اچھا۔ پتہ غریب بندے مزدوری کریندوں۔ صحیح ڳالھ ہے۔ ݙیہاڑی اے کماندوں، 400-500 بݨ ویندے، تال والے مار کے نہ رلیا وداں۔ ٻیا توں سݨا۔ ٹھیک ہے بھائی یار۔ خوش ہیں؟ شکر ہے۔ ٻچے ٹھیک ہے نی؟ اللہ دی مہربانی ہے۔ کس طرح میرے بھتریجے نظرے کائنی؟ تیرا کیا حال ہے بھائی؟ خوش ہیں؟ توں کتھے ہیں؟ ہݨ ہی؟ میں ہݨ آیا۔ اے تینوں پہلے آہدی 2 منٹ جیوݨ خاں ہے۔ اچھا، اچھا، ٻیا۔ ٹھیک ہے۔ او وݙا نا ڳیا ہے مزدوری دے پچھوں۔ اچھا۔ ݙیکھو ٻیٹھوں حالات کائنی، کم نہیں ملدے پئے۔ او نکا تیرا ہک پڑھدا تاں ودا ݙسایا ہوئے میکوں۔ او شودا کالج ہے۔ اچھا۔ جی ہاں۔ او کو ہݨ آپ جے آکھے نا یار کوئی کتھے نوکری کر گھن، کوئی حالات اوکھے ہن۔ بس کوئی نوکری شوکری نہیں لڳدی پئی، چھوہر وݙا جیڑھا پڑھیا ودے، او ودے تے فارغ ہے، مزدوری کریندا ودے۔ اچھا۔ ٻیا چھوٹا او ہی پڑھدا پئے شودا۔ حالات اوکھے ہن، کوئی واقفیت ہووے کہ دعا سلام کوئی پڑھے لکھے بندے ذمہ دار ہن، کوئی نوکری لوا ݙیوݨ ٻالیں دی یار۔ میں کرینداں کوشش، میرا ہک یار ہے۔ اچھا۔ اوندے دفتر وچ کم تیرا پتر کریسے۔ ہاں، ٻیا کیا کریسے سئیں، مہنگائی جو تھئی۔ دفتر دا کم توں مراد اے کائنی جو وݙا ہے، تیکوں پتہ ہے پڑھے لکھے نوکریاں ملدیاں کائنی، اڄ کل 16، 16 پڑھے ودن تے بابا، او دفتر دے وچ اوکوں چاہ شاہ ݙیندا رہسے۔ چاچا، کیا حال ہے؟ بھائی آ بھائی مل چاچا جی، آ ابا توں مل۔ چاچا۔ السلام، کیا حال ہے؟ اے چاچا دا دلاور خان۔ اے ݙوہیں پڑھ پئے، ٻال پڑھیا دا ودے، او کجھ پڑھیا ودے، بھائی، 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 اتھوں بھائی تھی۔ اچھا۔ ٹھیک ہے۔ اوݙے چاچا جیوݨ خان ملاؤ ہا۔ خوش ہیں، ٹھیک ہے۔ توں تلے کیوں ٻیٹھیں لالا؟ بس اے ابا ہے کہ کوئی مسئلہ کائنی۔ یار۔ بس ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ ٻیا ابا توں کتنی پڑھدیں بھائی؟ اٹھویں۔ اٹھویں پڑھدا پئے۔ توں پڑھدا پئے؟ اے 12 پڑھی ودے سئیں۔ 12 پڑھی ودے؟ جی، جی۔ اچھا۔ ہݨ نوکری واسطے بابا تیکوں پتہ تاں ہے پریشانی تاں اونجھ جی ہے۔ نوکریاں، بے روزگاری ہے۔ ہاں، تہاکوں چاہ پاݨی پلاؤں گا؟ چاہ پاݨی کیا، پاݨی پلا جا ڈھیر وی ٻیا کیا ساتھ۔ ابا ونڄ پاݨی بھر آ چاچے کیتے۔ ہاں جی میں پیا۔ پاݨی ابا بھر ݙے چاچے کیتے پاݨی، پی سئیں پاݨی آئی صاحبا۔ چاچا۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ بائے، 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 بائے تھی۔ اے تو بائے تھی بند، اے تو ہو گیا۔ ٻیا کاکا توں ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، شکر ہے اللہ پاک دا، بڑا احسان ہے۔ جیندا وقت تے شکر ہے سئیں۔ بس ایہو سی میرا یار بھرا وی ہے، جیوݨ خاں ہے، ابا دے ݙکھ سکھ ونڈا، ابا نوں لادا۔ اے وی شودا اوکھا ہی۔ زندگی تاں ایاں یاریں نال گزردی ہے۔ ہاں، ہاں۔ اڄ کل دا دور ٻیا کیا ہے؟ نہ تاں غربت وچ ہر بندہ مر نہ ونڄے سئیں۔ ایویں ڳالھ ہے سئیں۔ ݙکھ، یار دوست ہوندے نال ݙکھ بندہ ونڈا گھندے۔ جی ہاں، جی ہاں۔ توں سݨا لالا۔ الحمدللہ، میں ٹھیک ہاں۔ تیرے کتھن ٻال؟ میݙے ٻال وی ٹھیک ہن، میں وی صحیح ہاں، بس مال ڈھانڈے دی خدمت گزاری کریندا۔ اے زندگی شودے اوکھی گزری بچپن آ شودا۔ اچھا۔ چھوٹا ہا تے یتیم تھی ڳیا شودا۔ اوئے ہوئے۔ ہݨ اللہ دا کرم ہے سی۔ چلو میاں اللہ خوش رکھی بابا، ہمت کرنے، جوان دی ہمت ہے بابا۔ ہاں، ہاں۔ اپݨا جیویں کیویں۔ بس گھاہ پٹھا مال دا مالک دے ہی تے ٻال تکڑن ماشاءاللہ۔ تساں کیا کریندے پئے ہو؟ بس گھر ٻیٹھا رہنداں سئیں، کیا کروں، ٻڈھڑا بندہ ہݨ کم شم تھیندے کائنی، چھوہر وے ڳئے کم تے کوئی پڑھائی چلے پچھوں والا گھر ٻیٹھا رہ ڳیوم۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ میں ول ڄلدا پیاں ادا، ہاں۔ ٹھیک ہے۔ پہلی کوشش ایہا ہووے تیرے ٻال دی کہیں دی میں نوکری لازمی کراواں یار۔ یار، یار۔ پراݨے یار ہیسے، میں نہیں چاہندا توں اوکھا ݙیکھ تے حقیقت میکوں بڑا ݙکھ لڳے۔ یار پریشان نہ تھی، یا پارا دی ٻالیں دی یار، کوئی ݙیوݨا کہ نہ آکھساں ݙیسوں یار، ہو ڄاݨے۔ او تاں تیکوں پتہ تھیندا تاں لاندے، بھئی ایویں تاں نوکری لڳدی کائنی لاندے نہ سئیں۔ او والا کریسوں کوشش، پر دل چھوٹا نہ کر، میں تیرے نال ہاں۔ میں امید رکھ، ڳالھ پکی ہے انشاءاللہ۔ پکی، پکی، بالکل پکی، میں کوشش کرساں، میرا ہے گھاٹا بٹ یار۔ اچھا۔ ہاں، میکوں امید ہے خالی کائنا ویسے۔ ٹھیک ہے بھتریجا خاں؟ جی، جی، توں بس مونجھا نہ تھی، ٹھیک ہے، بس توں محنت کر، پڑھ، تیری نوکری لویساں میں، ہاں۔ ٹھیک ہے سئیں؟ ٹھیک ہے ادا سئیں۔ ول، ہاں؟ ٹھیک ہے ول، ہاں، ڄلدے پئے سئیں ول، ہاں، میں ڄلدا سئیں۔ ٹھیک ہے سئیں۔ اساں ٻالیں دی روزی کروں۔ جی میں بھائی کوئی رستہ لئی آویں، بھرا کوں پڄاویں دلاور خان کوں۔ ہاں، میں کوں پڄاوݨ ویندا۔ ہاں، پڄاوا، پڄاوا۔ ہاں۔ ابا کتے دا کائیں رستے اچ؟ بندہ بھڄدا پیا تیرے نال، اے۔ بس میں ویندا پیا، ہاں۔ اے امدا ونڄ جیوݨ خاں۔ او توں سݨا چھوہرا کوئی کیا کیتو؟ ابا سئیں، میں تاں کلہوکا بکھا وداں، کوئی پیسے ݙیو ہا، اٹا شٹا گھنوں ہا۔ کم شم کائنی لڳا، روز توں وی کوڑ ماری کھڑا ہوندیں، توں پتہ بالم دی۔ کم شم کائنی لڳدا ہݨ۔ کتھاں ڳیا ہاویں پیڑھی دے اتے؟ ہاں، ڳیا ہم۔ ول؟ کوئی کم ملیا ہی کائنی۔ چلو ولا میں ݙینداں کوئی 10، 20 روپے ہن تاں ولا اٹا گھن آ، توں کھا، بھرا کوں پکا تے کھاؤ، ٻیا کیا تھیسے؟ ہاں، ݙیو، ݙیو۔ اے کہندے نہیں، ولا گزارا کریسوں میرا پتر، ونڄ۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ سجاول، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خوش ہیں بابا؟ ٹھیک ہے۔ شکر ہے سئیں۔ تساں سݨاؤ، خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ دلاور میاں۔ شکر اللہ دا، توں سݨا۔ ملیا نہیں وی۔ او بابا، اساں غریب بندے ہیں، تیݙیاں نظراں بابا آسمان تے ݙیہداں غریبیں کوں۔ بھولا میں پچھے ماتے، میں آیا ہم اتھیں تہاݙے کنے۔ بس تساں میں آ ٻاہر آ، ٻہوں، ٻہوں آ۔ اے باغ توں رہائی کھڑیں؟ جی ہا سئیں، اے باغ۔ مرضی ہے تیری بابا، ݙیکھ وتی آکھے نہیں۔ سوہݨا کیتی کھڑیں، چنڳا کیتی کھڑیں۔ چھاں تے ول ٻہندے سے، چھاں تے، ہاں۔ چلو آ ول آ۔ آؤ۔ سئیں خیر خیریت، ٹھیک رہ ڳئے وے، خوش ہے وے؟ اللہ دا بڑا کرم ہے سجاول میاں، توں سݨا۔ شکر ہے، تیݙی دعا چاہیدی ہے۔ بس امدے سے زمین کوں پھرے سے، ایݙو ذرا ہک بھی، ماشاءاللہ ݙٹھے سے دل خوش تھی ڳئے۔ اپݨا اے گندم ہے، اے مال واسطے کوئی پٹھا شٹھا ہے۔ تے گھاہ شاہ ماشاءاللہ ݙاڈھا ہے۔ توں سݨا، کیا مصروفیات ہے؟ ابا غریب بندے ہیں، توں تاں ہݨ میکوں 6 مہینے نظریا نہیں وی، میں تیکوں پتہ ہے۔ وے سئیں، اڄ فون دا دور ہے، کوئی دوری ہے؟ نمبر ݙے یار کوں، میں ہر ویلے فون کراں۔ وے ایویں آہدی کتاب بابا، کون کہیں کوں یاد کریندے؟ ݙاڈھا یاد کریسوں سئیں۔ سارے بہانے ہوندن۔ ٻیا توں سݨا۔ شکر ہے اللہ دا، ٹھیک ٹھاک۔ سامݨے بعد میرا ٻیا روزی آئی۔ سوہݨی ڳالھ ہے کاکا۔ محنت کریندے وے۔ بابا۔ ݙاڈھی سوہݨی ڳالھ ہے۔ بے روزگاری تاں کائنی، محنت۔ نہ، نہ، کائنی۔ ہاں، بے روزگاری توں ڳالھ میکوں یاد آ ڳئی ہے۔ او کیویں؟ بے روزگاری، او میرا ہک یار ہے سئیں۔ اچھا۔ میرا یار ہے، بڑا کلوز یار ہے، شودا غریب ہے۔ غریب ہے تو ہووے بس اوکھا ہے، بڑا مرغا پھسایا ہے۔ او کیویں؟ مرغا پھسایا ہے، اوندا ٻال ہک پڑھدا پئے۔ ہاں۔ تے او آہدے سئیں، اوندی نوکری لوا ݙیو۔ اچھا۔ میں کہیا میرا دوست ہے، تیرے نال آکھے میں، ٻیا کون ہے؟ پکا کریو کو؟ پکا، پکا بابا، ہاں، پکا۔ نوکری دی ڳالھ کریندا پیاں۔ ولا میکوں پھکا نہ کریں۔ کوئی مال شال ہے سئیں؟ مال شال ہے تاں غریب۔ اچھا۔ او تاں میکوں پتہ ہے، بہانے بڑے نے، کوڑ مریندے بھی میں غریب زیادہ ہاں، ایویں نخرے کریندے۔ جی، تو کرے ساکوں کیا غریب نال۔ ہک پاپا لکھ روپے دا۔ ولا ابا، 50-50۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ آدھل تیرے، آدھل میرے۔ او آپ گھر دی ڳالھ ہے۔ ہاں، اوکوں بس قابو کریں، ایہو خیال کریں۔ ٹھیک ہے؟ اوکوں ہتھ تلے رکھ گھن۔ ٹھیک ہے۔ اڳوں میں ڄاݨاں، میرا کم ڄاݨے۔ ہاں، بس ٹھیک ہے، میں نوکری تے بس ٹینشن گھن ہی نہ پیا۔ باقی میں نوکری لڳسے یا کائنا؟ او ولا بعد دی ڳالھ ہے۔ بس ٹھیک ہے۔ ہاں سئیں کاکا۔ او بھائی، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ خوش ودو؟ تکڑے؟ ٹھیک ہو؟ خیر ہے، کیا مشکل تھیا پئے یکا؟ او بس، ٻالیں دی روزی جو کرݨے با کھڑے ہیں، ٻیا کیا؟ منڈھی کپیندا کھڑا ہم، یا سویر دی کپیندی نہیں پئی، موٹی منڈھی ہے نا۔ چھوہر دا آکھیا ہم۔ ہاں، بھائی۔ بابا، تیݙے ٻال دی نوکری پکی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ میں ڳالھ اوندے نال کیتی ہے۔ ہاں۔ تے او آہدے سئیں کوئی مسئلہ ہی کائنی۔ اوندے کھٻے ہتھ دا کمال ہے۔ اچھا۔ اب تیکوں پتہ اپݨا یار۔ تیکوں دعا کرسوں اساں۔ سئیں، اپݨا جگر ہیں توں۔ مہربانی تیری سئیں۔ تیݙا ٻال ساݙا ٻال ہے۔ جی ہاں، جی ہاں۔ اوندی نوکری ہݨ پکی ہے۔ جی ہاں۔ لیکن توں ڄاݨدا تاں ہیں، ولا کوئی چاہ دے پیسے کوئی نہ کوئی ݙیویسن۔ چوکھے دے یار۔ ایویں کائن لڳدے۔ چوکھے آہدے۔ او تاں خیر 2 لکھ منگدا پیا۔ اچھا، 2۔ میں 1 لکھ تے ڳالھ طے کرایا۔ بھولا مینوں پچھیں دا لکھ اڄ کتھاں پئے ساݙے کنے۔ ہک وہڑ کھڑی میرے بھرا جیوݨ خان دی۔ او جیڑھی نوکری ݙیسے نا نوکری، ہاں۔ او 5000 مہینہ تیݙے 2 مہینے پیسے سارے واپس ہن۔ اے کوڑی گھٹی کرݨی پوسی۔ مطلب کیا تو پہلے منگسے پیسے، گھنسے پیسے؟ پیسے پہلے، ٻئے ڄاݨے لیٹر ہتھ۔ ہاں۔ او ول میری ذمہ داری، ٹینشن نہ گھن۔ ݙیکھ گھنیں یار، خیال کریں۔ بابا، میں جو آہدا ٻیٹھاں نا، تیکوں ݙیرا بچپن دے ہیں نا یار دوست، کہ تیرے نال پہلے کدی فرق تھئے؟ او کائنی، لیکن حالات تے ݙرے نہ سئیں، اݙو منگساں پناں ولا۔ بھئی، اوکھ سوکھ تھیندی رہندی ہے۔ اچھا۔ سݨی؟ اوکھ سوکھ تھیندی۔ پارا تے تیرا بھتریجا ہی میں آکھ میاں۔ تیݙے کول پیسے ہن سہی؟ میں نے ڳئوں کھڑی ہے بھرا دی جیوݨ خان دی۔ اچھا۔ او منگساں ولا، پچھے منت کریساں ولا کوئی زیادہ۔ ایکوں توں ایویں نہ سمجھ بھی بتا کے کوڑ ماری ٻیٹھے، اے خالی ایویں، باقی تعلق تیرے بھرا دے بڑے دور دور تک ہن۔ ماشاءاللہ۔ پہنچے بندے ہیں، ہاں۔ بس اچھا، چلو ٹھیک ہے، ول دعا کر دے غلام، میں ول بس توں انتظام کر۔ ہاں۔ باقی میرا کم ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ولا ملسوں، ہیں؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے کاکا۔ جی میں پیا۔ وݙے حلال کھا کے ݙے بابا ہݨ۔ ہݨ ول چوکھا عرصہ منڈھیاں کپوں تے۔ بس، بڑا کھا کے ݙے۔ اللہ سئیں نے روزی بھیجی ہے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ٻیا ٹھیک ہے بابا، ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ دا احسان ہے، شکر ہے، تہاݙی حیاتی ہووے۔ ہݨ کم کر آئیں؟ کم کر آئیں، منڈھی کپائیں، ݙیکھ ولے۔ اے سارا ݙینہہ منڈھی لڳی کھپیندا رہ ڳیا۔ میں وݙے وݙے ککر سٹیندا ہم، توں ایہ چھڑی منڈھی چا پاڑی بس۔ بس ہݨ اڄ دے ویلے ہن خوراکاں، تساں تاں دیسی گھیو دا کھمدے ہاوے۔ پر میں ہݨ سوچ کے ساݙے کول ہݨ بابا نہیں تھیندی مزدوری۔ چوکا نہ، مزدوری بس کشا کہنا بھائی، بڑا کتھے سے۔ ہاں، ݙیکھاں ہݨ کتھوں اے سارا کجھ بھائی۔ ابا، کم کریندے۔ کم کریندے ودے، ہݨ میݙی ڳالھ سݨ، پوری زندگی کم کریندے، چوکھا عرصہ ہیں کچی کوٹھے رہوں۔ ہاں، چوکھی چھت پوا کے دی ای۔ او میں ایہو تاں میں آہدا پیا نا، ہݨ بلڈنگ بݨسے، بلڈنگ، عمارت۔ کہیں کوں لا تے نہیں آیا۔ اور میں ایہا کم کریندا پہلے بھلا تھا۔ کیا پتہ ہݨ۔ ہک ایں ڳالھ کوں چھوڑ بتے کوں، اے ہݨ اے کپڑے کائنا ہوسن، اتھاں ہݨ بوچکیاں چلسن۔ ساکوں ایہ کپڑے چنڳے ہن۔ نہ، بس بوچکیاں، نکی وی کھانگ کے دوا دے پیسے کائنی، کتھوں لوں، منڈھیاں کپوں ودے۔ کہیں کوں لاوݨ ڳئی شے، لا ای۔ بس لا ہل چل کے دعا کر بس، کم تھیوݨ والا ہے۔ حلال کھا، حلال، حلال دی کمائی کر تے او کھا۔ کریندا ودا ہݨ۔ ایویں کریندا ودی۔ سارا کجھ تاں کریندا ودو۔ ہݨ ݙیکھو نا، اے نہیں تھیندا ایویں۔ ہݨ کچیاں کوٹھیاں نے، ہݨ بلڈنگ بݨدی پئی۔ ہݨ نہیں گزارا تھیندا ایویں ایندے نال، ہاں۔ ہک میرا دوست میرے کوں ٹکرے، ہوندے ٻال دی نوکری لیندے پئے تے او خرچی ݙیندا پئے خوشی نال، خوشی نال۔ جیڑھا خوشی نال او تاں جائز ہے نا۔ کوئی جائز کائنی، جائز خوشی نال، خوشی نال ݙیندا پئے لکھ روپیہ۔ ہاں، نہ، لکھ روپیہ۔ ہاں۔ غلط ہے۔ سب کر تے کھا۔ بھئی خوشی نال دوست تحفہ ݙیندا پئے، نہ گھناں۔ نہ۔ بس تہاݙی اپݨی سوچ ول ودے ودے رہو بابا، ساݙے اپݨے حساب ہے، آپ بابا۔ اساں ویندے پئے سے بابا، میں نکی دا دوا گھناں۔ ہاں۔ اساں ویندے پئے۔ کہیں کوں لا نہ۔ اساں ویندے پئے سے بھائی۔ جی ادا جی، بسم اللہ، ست بسم اللہ، وعلیکم السلام، الحمدللہ۔ ٹھیک۔ خوشخبری گھن تے آیا ودا۔ جی جی، حکم۔ تیݙے بھتریجے دی لڳدی پئی نوکری۔ اچھا۔ ٹھیک ہے۔ انہیں کوں ݙیوݨا گھنݨا ول 50,000 روپیہ کھندے، مہینہ تنخواہ وی ہے۔ اچھا۔ ہک ڳئوں میکوں ݙے، میں کوں وچیندا والا رلے بھرا دے خدمت کریساں انشاءاللہ، لہا ݙیساں۔ کائنا سئیں کائنا، میں اپݨے ٻالیں دا میݙے نال کھیر ہے، کئی شے کائنا، بالکل کائنا سئیں۔ کائنا سئیں کائنا، کئی شے کائنا۔ میں تے ڈبل ݙیساں یار، توں ٹینشن نہ کر۔ کائنا سئیں کائنا، کائنا۔ میݙے اپݨے ٻالیں دا کھیر ہے، تیار ہے ویاوݨ تے آئی کھڑی ہے ڳئوں۔ یار، میں تیرے منہ کئی شے کائنا۔ پہلی تنخواہ ݙیساں یار، کائنا۔ تیری مہربانی۔ کائنا سئیں۔ ٹھیک ہے۔ ݙیسوں تے کوئی ݙیسوں۔ اچھا، چلو میݙا بھتریجے کوں نال گھن آئیں۔ ہاں۔ تے میں جیڑھا تیکوں خالی نمھی بھیجیندا، چلو کوئی ڳالھ کائنی، لیکن اے ہے زیادگی، کوئی ڳالھ نہیں۔ تیکوں جیویں آکھے راضی کریساں، ٹھیک ہے؟ چلو سئیں، چلو۔ میں والا ویندا پیا وپاری سݙی آواں۔ اچھا، گھن آ وپاری، گھن آ ساݙا۔ او حاجی صاحب، او کاکا، ہک منٹ آویں کاکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کاکا پھلݨ، کیا حال ہے؟ سئیں ٹھیک ہو؟ خوش ہیں؟ تکڑا؟ بس ٹھیک ہے۔ اللہ دی کرم نوازی ہے کاکا۔ خیر ہے، کیویں آئیں؟ یار، او ٻال دی لڳدی پئی نوکری۔ اچھا، اچھا، اچھا۔ ولا جیوݨ ساوݨ منگے کوئی ڈھانڈے۔ اچھا، اچھا۔ ولا اوں شودے غریب ہک میکوں ڳئوں ݙتی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ تے اوہا وچیندا، میں کہ کیا شریف غریب سݙا ودا، کاکے پھلݨ کوں میں گھن گھنساں میݙے کنوں۔ مال گھن، مال وچیندی؟ مال وچیندا پیا، ڳئوں۔ تاں آپاں روز گھننے ہیں۔ ڄلو ݙکھاؤ۔ ٹھیک ہے سائیں۔ آؤ ولا کاکا۔ کاکا، اے ڳئوں ہے؟ ایہا ڳئوں وچیندی؟ وچیندا یار، ٻال دی لڳدی پئی نوکری۔ پہلے اے ڳالھ تاں ݙس، ڳئوں تیݙی ہے یا کہیں ٻئے دی؟ اے بھرا جیوݨ کوں منگی پھلݨ خاں۔ اچھا، بھرا جیوݨ کولوں منگی۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ منگ کتنے پیسے منگدیں؟ ایندا یار، اوں تے زیادہ توں لکھ روپے ݙیوائے۔ ݙیکھ، گھن توں شریف ہے، تھݨے مݨے صاحب کھیر دی گھروں گئی ہے، گھر دے پالاں دے ݙا دی، گھر دے ݙا دی آئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلو۔ ہاں۔ چلو، ڳئوں تاں میں گھندا، پیسے کوئی صحیح کر۔ کاکا، میں صحیح واسطے نہ فقیر کوں آکھے، نہ غریب کوں، شریف کوں، کہیں کوں میں آکھیا، میں کہ لالے پھلݨ سدا ہوندا چنڳا فائدہ ریٹ رکھسے۔ اچھا، کتنے پیسے ݙیواں؟ یار، توں آپ سمجھدار، میں تاں 50,000 تیکوں ݙیواں؟ نہ، 50 دی ہے۔ یار، 50 حالات ݙیکھ، صحیح یار، منڈیاں، منڈیاں ہن۔ 90,000 ݙے یار، توں ڄاݨے، میں ٻئے اپلا وارث ہے۔ چلو، 60,000 گھنے تاں میں تیکوں ݙیواں۔ کو 60 دے میں نہیں رکھدا کاکا، غریب بندے سے۔ ساݙی مجبوری ہے، ٻیا کیا نہ، میں شریف کوں سݙیا۔ ڳالھ سُݨ، اگر توں میکوں ݙینی تاں 70,000 ہے۔ گھنے تاں گھن، نہ تاں میں ویندا پیاں ول کہیں ٻئے کوں ݙکھاں۔ چلو، 80 ݙے ول۔ نہ، میرا ریٹ صحیح لا ݙتے، میندے کولوں ودھ کائے نہیں صحیح، تیری مرضی کاکا۔ تیری ولا مرضی کاکا، توں ولا ونڄ سڳدی، میں کیا آکھاں؟ اچھا، میاں 75 ہووی۔ ہیں؟ 75 ہووی۔ چل ݙے یار، بھرا ہیں ولا، ہݨ کیا، بس در تے خالی نہ ونڄ میݙے کنوں۔ ڳئوں چنڳی ہے ماشاءاللہ، اللہ تیکوں بخش نصیب کرے۔ پورے نا؟ میں ہک واری ڳݨ تاں گھناں۔ ہاں، ہاں۔ اے گھن، ڳݨ چا پورے پیسے نی۔ بسم اللہ۔ اے شام کوں میں ڳئوں چھکیساں تیݙے کنوں۔ ہاں، ٹھیک ہے کاکا، پورے۔ چلو۔ ٹھیک ہے کاکا، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاکا، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ میں کاکا ݙو چار وپاریاں کوں ݙکھائے میں ڳئوں۔ اچھا۔ چس نہ بݨدی پئی، ہک وپاری ہے 75000 روپے نال ڳالھ ٻدھی ہے۔ او شام چھک ویسے۔ کاکا، میں اوہے پیسے گھنسائیں، پورا لکھ روپیہ گھنسائیں۔ چلو خیر ہے، بھلا نبھا گھنسوں۔ نہ، نہ، میں اوہے پیسے گھنسائیں جیڑھے توں بھاویں جتنے دی وی ویچیں۔ میݙی اے کوئی ذمہ واری کانہی، میں کوئی ٹھیکہ کانہی چاتا، میں اوہے پیسے گھنسائیں کاکا۔ اللہ ولوں خیر، ویسے منجھی اس نے ڳمی تے ڳمی، بس 2 مہینے دی ڳالھ ہے، تنخواہ چھوہر کوں ملدی پئی، انشاءاللہ تعالیٰ سارا کم چنڳا تھی ویسن۔ چلو الحمدللہ، الحمدللہ، اللہ تیݙا لکھ تھی ڳیا، توں نہ ٹینشن کر، دعا منگیں۔ تھی ونڄے۔ ٹھیک ہے ولا کاکا، میں ولا چھکیندا وپاری کوں، اللہ حافظ۔ اللہ حافظ۔ دعا منگیں۔ ٹھیک۔ آ پترا، ابا، کیا کلا کرنا میں؟ کم کرنا کھڑا۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ ہاں، تساں سݨاؤ۔ چاچے تیݙے، ہاں، چاچے تیݙے جیوݨ کنے ڳیا ابا۔ اچھا۔ او ڳئوں ݙے منگیم۔ اچھا۔ ولا ہن تاں ڈھیر سارے وپاری۔ اچھا۔ او چاچے دے پھندݨ کوں آکھے، مطلب، انہاں ݙیکھن کر آیا، پیسے انتظام کرو، چاچے دے دراور کوں پیسے ݙیوں۔ تے ولا انشاءاللہ دعا منگ، اللہ تعالیٰ کرم فرمائے۔ کتنے دی ویچ آئے وے؟ بس توں چھوڑ، نقصان تھیندا رہندا با۔ اللہ سئیں تیݙا وݙا شکر ہے۔ ہاں، دعا منگ۔ جی۔ ٹھیک ہے۔ ول ڄلوں پیسے ݙیوں کوں۔ جی، جی، جی۔ ٹکروں ٻیا کے، آ ول ٻیا پتر۔ او کاکا دلاور خو۔ او حاجی صاحب۔ آ سئیاں۔ کیا حال ہن؟ شکر ہے سئیں، اللہ دا کرم سوہݨا۔ ٹھیک ہے کاکا؟ شکر ہے۔ بسم اللہ۔ دربار خیر ہے؟ خوش ہیں۔ شکر ہے، اللہ پاک دا کرم۔ تکڑا، اللہ دی مہربانی ہے۔ خوش ہو؟ حال وی لوڑوں بھائی۔ ہاں، بالکل جی۔ اوئے ہوئے ٻڈھیپا۔ بھرا جیوݨ منگیم ڳئوں۔ اچھا۔ او ویچ آیاں۔ ہاں۔ وپاری ڈھیر سارے سݙے میں، شمیر ہوئے، خبیر ہوئے، سارے آئے وپاری۔ ول کاکے پھندݨ کوں ساݙے او سودا چنڳا تھی ڳئے ساݙا۔ او سودا بݨ ڳئی؟ سودا بݨ ڳئے۔ اچھا۔ اے 75000 روپیہ ہے میرے کول۔ با، اے ڈھیر ہن۔ 75 گھٹ ہے بھائی، نہیں۔ سئیں، ولا جیڑھے نوکری آفیسر دے ڈھڈ ایویں کن بھریندے۔ جیڑھے نوکری لڳسے، ولا انشاءاللہ تعالیٰ بھرا، ولا مٹھائی ݙیساں بھرا کوں۔ اچھا۔ ہاں، میرا بھرا۔ چلو، ٻال کوں آکھو اپݨے جو اوندی سی وی شی وی کاغذ تیار رکھے۔ او سی وی میں کیا ہوندے؟ پورے نا پیسے؟ پیسے پورے نا۔ بس ٹھیک ہے۔ او سی وی میں کاغذ کیا کیا میرے کول ہے نا؟ نہ، او نقل تاں نہیں چاہیدا۔ سارے کاکا رکھ، اصل ہن سئیاں۔ ہاں، ٹھیک ہے نا۔ تے او کیا بݨواواں چھوہر دے فوٹو شوٹو کھچواواں؟ ٻال دے ݙو فوٹو سی، تصویراں بݨوا، ٻال دے ݙو فوٹو۔ ٹھیک ہے سئیں۔ تے نال اوندے میٹرک دی، 10ویں دی۔ ہاں، 10ویں دی، 10ویں دی تھی ڳئی۔ 12 پڑھیا ہے نا؟ ہاں، 12، 12۔ ہاں، 12 دی جیڑھی اوندی سند ہے۔ ہاں۔ سرٹیفکیٹ جیکوں اساں آہدوں۔ ہاں، ہاں۔ او وئی۔ ہاں۔ تے سارا کجھ اصل اوندے جیڑھے ہن کاغذ، او وئی۔ او سنبھال تے رکھیسے۔ بس میرا یار، ولا ہک پارت میکوں صرف ہک ہفتہ ݙے ݙے۔ میکوں ݙسیندا پیا تیکوں حاجی صاحب، ہک پارت سارے بندے غریب بیٹھے، لوک ساکوں چاہیے تے ٹھڳ باز ہوندا نہیں۔ اے اپݨے پیسے واپس کر، مطلب تساں فراڈ سمجھی۔ نہ، میں ݙسیندا نہ، اے اپݨے کول رکھ۔ تیری میں بس ٹھیک، اعتبار ہے۔ اعتبار ہے سئیں، اعتبار ہے۔ ہݨ ٹینشن نہ گھن والا۔ بس، بس ٹھیک ہے۔ میں باقی میرا کم ہے۔ اے وی ملدے نے یار، توں آکھدیں ایویں ہن، میں نہ، نہ، لوک یار نے کہا ٻال تاں بے روزگار ہی ودھا رہسے۔ نہ، نہ، بس تیرے اعتبار ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے دلاور خان، ہاں۔ میں ولا ویندا کوئی ٻئے بندوبست کرنا۔ بس میں نہیں دے کروں، مکا کوئی چھوہر 1500 بولے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں بھائی، سجاول خو۔ او لالا سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، دلبر۔ خیر ہے؟ خوش ہو، ٹھیک ٹھاک؟ سئیں، خیر خیر، ٹھیک ٹھاک۔ بالکل ٹھیک ٹھاک۔ خوش رہ ڳئیں۔ شکر ہے۔ کیویں ول فون دا فائدہ تھئے؟ ہر ویلے دوری دوری کریندے، ول کیویں یار کوں ہر ویلے فون کیتے، ہاں؟ یا تیری مہربانی ہے۔ اڄ دوریاں بھائی جان ختم تھی ڳئے، او حساب کتاب۔ میں آیا ہی نہیں کر۔ چہل قدمی کیتے، نوکر کم کریندے نی۔ اچھا۔ سمجھ ڳئے نا، کوئی یار، آپ خود آیا پھر ڳیا، باغ کوں پھر ڳیا، کوئی اے تاں باغ دا ذرا سیٹ۔ بالکل، بالکل، میں او سݙوایا، میں کہ بھئی آسن تے اپݨا ایں والے ڈاکٹر زراعت والے۔ او تساں سݨاؤ، خیر خیریت، ڄلوں اݙے دیرے تے۔ کوئی تہاݙے چاہ پاݨی دا کروں ہا۔ ٹھیک ہے۔ اچھا، ایں نہ کیتو، ہر دفعہ ایویں کریندے۔ کم ٹھیک ہے اپݨا؟ او ݙوجھے آکھیا وے؟ ہاں، جے ݙسایا ٻال دی نوکری لویندے پیسے۔ او زندہ باد ہے یار۔ اوندی ڳئوں وچوایا سئیں۔ اچھا۔ تے او ڳام فلحال 25,000 گھٹ تھئے۔ لکھ روپے میں اوکوں آکھیا۔ اچھا۔ چلو ولا کجھ نہ کجھ تاں ݙے۔ چلو ہتھ رکھیں۔ کجھ نہ، مطلب نکل پوے نا، کوئی ٻکری شکری ݙیکھیں متاں ہووے۔ کڈھواویں، اگر نہ ملے تاں یار مفت چ ہے۔ کجھ نہ کجھ تاں ملے۔ پیسے کتنا؟ چلو ول۔ ہاں، پیسے ہیں۔ پیسے رکھو اپݨے کنے، ٹھیک ہے۔ تے جیویں تہاݙی دل آکھے۔ خرچ تھی ویسے نا فائدہ والا۔ چلو۔ ابا تیݙا۔ اے میݙا۔ چلو، کوئی نہیں، ول بعد کر گھنسوں۔ اے میݙا۔ بعد کر گھنسوں، خیر ہے، بعد کر گھنسوں۔ اچھا۔ اتھے حساب کتاب کر گھنسوں، رکھو۔ اے میکوں میں رکھاں چا۔ میں تہاݙے خرچ تھی ونڄے نا۔ تساں والا میکوں میݙا حصہ۔ تہاݙا حصہ پچھویسوں۔ بھولا، بھولا ہیں۔ چلو والا اے رکھو، ٹھیک ہے۔ مطلب جوان دا کم تھی ونڄے۔ تھی ویسے۔ موجاں، موجاں مارو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙیکھو، ایہو جے، میں ہݨ لالے کوں آہدا ولا۔ ایہو جے ݙو چار ٻئے وی ہوون نا، ہتھ تے رکھیا کرو۔ بابا ہݨ تاں بھائی فیلڈ اچ آ ڳئے ہیں۔ بس۔ بابا ہݨ راز روز ایہو ہی ہونا۔ ہاں، اے ہݨ دھیان کرا ہے۔ ہاں۔ ایݙو کر اے پاپڑ وی چلدا رہ ونڄے، کھاتا وی چلاویں، ایکوں روکݨا نہیں بس۔ بابا، چوزے پکڑ کے ݙیوݨ میݙا کم ہے۔ او میݙا کم ہے۔ انہاں کوں ذبح کرݨ تیݙا کم ہے۔ ٹھیک ہے والا۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ ول ملدوں، ہاں۔ ہاں۔ اے شام کوں ول۔ ہاں، ہاں۔ امبیں دیاں پیٹیاں کنی میں اڑی کر، آفس نے نہیں کھڑا۔ نہ سئیں، اے ہݨ پہلے تہاݙے کنے آمساں سئیں۔ ہاں، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٻیا ڳالھ، ہاں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ جیوو پئے، جیوو پئے۔ خوش رہو۔ چاچا تیݙے۔ جی ہاں۔ جو ڳالھ ہے، کوئی فوٹو موٹو، کوئی پتہ نہیں، کوئی کاپیاں، کوئی سرٹیفکیٹاں تے پتہ نہیں، میکوں سمجھ کائنی آئی۔ او تاں سب کجھ تیار ہے اپݨا۔ ولا آ چاچے تیݙے کوں ملوں۔ آؤ ڄلو۔ آ میݙا پتر، ہݨ توں آپ سمجھی ٻیٹھا، میکوں پتہ کائنی۔ جی ہاں، جی ہاں۔ کاکا دلاور خان، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے کاکا؟ ٹھیک ہیں؟ خوش ہیں؟ اللہ دا کرم ہے۔ ساول خان بس ہلاک تھیا ودے ہݨ۔ بدری جان خوش ہیں؟ جی ہاں۔ چلو۔ اے پتر میرا اللہ۔ شکر ہے۔ ݙسائی ٻال کوں کاغذ۔ او میکوں سمجھ سرٹیفکیٹاں پتہ کیا کوئی آکھے میکوں سمجھ کائنی۔ یار، توں خود سدھا سادہ بندہ ہیں۔ میکوں کیا پتہ؟ صرف میرا پتر ݙو فوٹو تیرے چاہیدے ہن۔ جی ہاں۔ صرف ݙو فوٹو ہوون سئیں۔ ٹھیک ہے، سمجھ کھڑا با۔ 10ویں دی سند ݙے ݙے۔ او تاں ہن پئے۔ تے او کر گھدا میں اپݨا 12ویں کر گھدی؟ جی ہاں، جی ہاں۔ بس ٹھیک ہے، او میکوں توں ݙے ݙے یا او سی وی جو کا توں سی وی۔ جی ہاں۔ میں او ڳالھ کیتے میں یار کو سی وی آہدا، پتہ نہیں سی وی ݙسا ݙو جو کھٹݨے کوں لڳدی ہے۔ او نہ، او کاغذ سی وی۔ اچھا۔ ٹھیک ہے۔ او اسیں توں آن لے میکوں۔ جی ہاں۔ ٹھیک ہے، ولا ملدوں۔ جی، جی، مہربانی ہے تہاݙی۔ ٹھیک ہے۔ بس۔ ہاں جی، او پہ بس۔ اے وقت تیرا پتر ہے، ٻال دا بدری آئے با۔ جی، او پہ فرق تے نہ۔ ٹھیک ہے۔ کائنا سئیں، مولا آباد رکھے۔ ٹھیک ہے کاکا، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ السلام علیکم چچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او وعلیکم السلام، آ میرا بچہ، کیا حال ہے میرا پتر؟ ٹھیک۔ ٹھیک ہے؟ ناظم دا پتر ہی نا؟ جی ہاں۔ واہ، شکلاں ملدیاں ہن۔ تے کیا کہنا پئیں؟ پڑھدا پیاں، 10 پڑھ ڳیا۔ 10 پڑھ گھدی؟ ہاں، نوکری واسطے ودے سے۔ پریشان کیوں نوکری؟ میں، میرا پتر، توں میرا بچہ ہی، نوکری تے لویندا پیاں۔ او ساوݨ دا پتر نہیں ودا؟ جی ہاں۔ اوندی نوکری پر لڳدی پئی، اوندا کم جاری ہے۔ ہاں۔ بس اوندی نوکری تے، اوندی لڳدی پئی ہے، اوں توں بعد ول تیری۔ جی ہاں۔ ہاں، ٹینشن نہ گھن۔ کھیل تاں سہی، کھلے کوئی پیا۔ ہݨ نوکری پکی ہے۔ جی ہاں۔ ٹکر کھادی؟ جی ہاں۔ اوئے، اندر واسطے چاہ وے، پاݨی چاہ وے، اندر واسطے میرے۔ السلام علیکم۔ السلام علیکم، آ ڳئے نی۔ کیا حال ہے سئیں؟ او سئیں، تے تہاݙی ڳالھ تھیندی پئی ہونی آ۔ اچھا، بائے، او سئیں۔ بائے، بائے۔ Bye, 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 bye. تہاݙی ڳالھ نہیں۔ اللہ دا کرم، تساں سݨاؤ۔ او چھوہر کوں میں آکھیا ݙکھا کاغذ ابا میکوں۔ اے کاغذ جیڑھے تساں آکھیا وے نا۔ ہاں۔ ولا او کروائے۔ ٹھیک ہے۔ میں آکھیا چاچے تل جل ݙے آؤں۔ اچھا۔ ولا تہاکوں پارا تے پچھے ٻیا کیا۔ بس ٹھیک ہے۔ دنیا تے رہندی ودی آئی۔ سئیں، ٹینشن بالکل نہ گھن۔ جی ابا، توں کیا آہدیں؟ اساں غریب لوگ سے، مہربانی کرا ہے۔ اے ہتھ ٻدھی ٻیٹھو۔ دیکھ، میکوں پھکا کریندا پیا ولا ولا شرمندہ کریندے۔ تیکوں میں پہلے اے ڳالھ کیتی ہے۔ کہنا یہ میرا پتر آ، اے میرا، اے تیرا پتر نہیں، میرا پتر سمجھ گئے۔ ہݨ نوکری پکی ہے۔ ٹھیک ہے کاکا ولا۔ توں بس ٹینشن نہ گھن، ہݨ تیرے حالات سوہݨے تھیندے ویندن۔ انشاءاللہ، بس، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ غربت ڳئی بابا۔ ٹھیک، بس ٹینشن نہ گھن۔ ہاں، ونڄو، ٹھیک ہے، ٻیا کیا حال، ہاں۔ چلو۔ میں چاہ پاݨی۔ مولا آباد رکھے۔ چلو۔ ٹھیک ہے با۔ ہاں، ہݨ اے تیرے ٻال توں بعد ایندی نوکری لویندے پیسے، اے اپݨے ناظم دا ٻال ہے، ہاں۔ ہاں، ٹینشن نہ گھن، بس ٹھیک ہے۔ بس سئیں واہ۔ آپ اپݨی وس دا کم، یقین کم کریسو بابا، ہک ڳالھ ہے۔ سجاول خاں۔ او، السلام علیکم۔ السلام سئیں، سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر ہے؟ اللہ دا کرم۔ بابا ولا ہݨ نظردا نہیں وی۔ ٹائم نال آیا کرو، ساکوں خدمت دا موقع ݙتا کرو۔ ہر ویلے آمدے وے جلدی جلدی۔ بس بس جلدی، تیکوں پتہ مزدور بندے ہیں بابا۔ نہ سئیں، نہ، نہ۔ اڄ تاں تھوڑا ٹائم ملیا ولا او کم، جی، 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 جی۔ تو خرچی نہ ݙے کے ہم جی۔ ہاں، ہاں۔ سمجھے۔ او خرچی والے، اوندے ٻال دے کاغذ ہن نوکری دے۔ نوکری پکی کرواؤ والا۔ پکی صحیح ہے، سمجھ پتھر تے لکیر ہے۔ نوکری پکی ہے۔ پتھر تے برف تے۔ ایہ سمجھ ڳیا نا، پتھر تے۔ چلو۔ اے ݙیکھو، ہݨ کوئی ٻیا مرغا پھساؤ۔ بابا، ٹینشن نہ گھن، جو ایندی نوکری پکی توں کروا۔ بس، اے تھی ڳئی۔ میں بندہ ٻیا ڳولیندا۔ بس، اے تھی ڳئی۔ تے میݙی ادھ ہل۔ اے گھر والا۔ ہاں، ٹھیک ہے بابا۔ بابا، میرے ٻیا کیا کم ہے تہاݙے کول؟ بابا نے امید کریسوں اے ݙو چار ݙینہہ۔ بس۔ ٹھیک تھی ڳیا۔ اے انہیں ڳالھ کوں ظاہر کائنی کرݨا ہوندا۔ بس ٹھیک ہے۔ بس اے اپݨے۔ ہاں، ٹھیک ہے۔ اڳے دا فائدہ کیا کرݨا بھائی؟ ٹینشن نہ گھنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ اللہ۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ منگ اللہ والوں، میں محنت کر کے تے نوکری لڳ ویسے، اے چاچے دے جیوݨ دے گئوں کھیندے ویچی ٻیٹھا میݙا پتر۔ اے ڈھیر لوک دے قرضے چا تے کوئی پارا تے ولا، ہیں؟ جی، جی۔ ولا او نہ ہووے کہ پچھے توں آکھ میں نوکری تے نہیں ویندا تے میں لوک متھے ݙیوݨ کردے وچ۔ نہیں، نوکری تاں ہݨ کرݨی ہے نا ولا۔ ہاں، تے چاچے دا جیوݨ اوسے اوکوں ݙیوݨ کھڑا اپݨا کرݨا میݙا پتر، 2 مہینے ٹائم ہے، میں ݙیساں انشاءاللہ تعالیٰ۔ جی، جی۔ باقی تکڑا تھی تے رہی۔ جی، جی۔ ٹھیک ہے؟ ہاں، ولا پارا تے ہی۔ او چاچا دا دلاور دی کوئی مٹھائی شٹھائی کھویسوں، کوئی دعوت کھویسوں تیکوں۔ جی، جی۔ ٹھیک ہے میݙا پتر، ٻیا کیا حال؟ ٹھیک۔ ڄلو آوݨا میں چاچا دلاور دے حال ویلا پچھاں وا۔ ہاں، ڄلو۔ ٹھیک ہے، ولا ڄلے پئے آپاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میݙا بھرا جیوݨ۔ کاکا، کیا حال ہے؟ چاچا، کیا حال؟ خوش ہیں؟ الحمدللہ۔ خیر ہووے۔ کاکا، کیا تھیا؟ 3 مہینے تاں گزر ڳئے نا۔ کاکا، کم لمبا تھی ڳئے، او بندے نال ویندے پئے تے دلاور خان کنے۔ اچھا۔ اللہ کرے ولا فجر آرڈر مل ویسے، ولا تیری خدمت ہی خدمت تیری، نوکری کریسوں۔ اچھا، میݙی ڳئوں تاں ہݨ ویہی پئی ہووے، توں تاں میکوں مینہ دا دلاسا چا ݙتا ہاوی۔ ٹھیک، انشاءاللہ منجی تھیسن۔ ونڄݨے ساکوں ہک دفعہ۔ اچھا۔ رستہ چھوڑ تک ونڄݨے نہیں کرو۔ چلو، چلو۔ آ با، ݙیوایا۔ لنگر اساکوں تاں قرض تھا گھدی ودن، تساں آکھیا ہݨے، ہݨے، ہݨ 3 مہینے کوں لڳ ڳئے، اساں تاں غریب لوک ہیں سئیں، ہاں۔ نوکری لڳ ویسے، ٹینشن نہ گھن، او تے میں پیسے گھدی ٻیٹھا نا۔ پیسے گھدی ودے، پر ساکوں مجھے سے کہنا نہیں، لوک تنگ کیتی کھڑے۔ بابا، 3 مہینے لوکیں کوں سال سال انتظار کریندے، پراسس تیری فائل ڳئی ہوئی ہے۔ اچھا۔ اے سمجھ؟ بس او ٹھپا لڳدا پئے، تیرے پتر دی نوکری پکی۔ او میکوں چار ترے ہمسائے آ ڳئے نے، اوندے ٹھڳ باز نے خیال کرے۔ ایویں پنج ݙیہاڑاں ݙے۔ مہربانی کرے، ولا میں کݙݨ آواں تیرے کول؟ بس میں پنجویں ݙیہاڑے توں آ، توں چا ونڄ۔ بلکہ تیرے میں گھر پڄیندا پیا شام کوں۔ نہ، اساں آپ پڄوں نہیں، ساݙا کجھ خوشی تے۔ بس ٹھیک ہے۔ تیری کوئی دعوت ݙیساں میں۔ دیسی ککڑ کھاؤ سئیں۔ دیسی ککڑ رکھی، اصیل ککڑ ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے۔ میں ولا تیرے یار ݙیکھ ولا ہݨ۔ ٹھیک ہے سئیں۔ شرمندہ نہ کر۔ میں غریب بندہ نا۔ ݙیکھ، بس، نہ، بس۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ولا میں ڄلدے پئے، اللہ حافظ۔ او کاکا دلاور خان۔ اوئے ابا، دلاور خان دا پتر ہیں؟ ابا پیو تیرا کتھاں ہے؟ اوئے ہوئے، میکوں تاں آکھیا سی جو آویں، او میرے چھوہر دی نوکری دی تے ولا لاہور تے ولا میں تاں پریشان ہے، میرے خیال کیا بݨسے؟ اساں غریب لوک کدھر ہوندے پتر ابا؟ اوکوں آکھیے بعد ساوݨ خان آیا ہا، اوندا پتر تے او پریشان تھئے ودن، ٹھیک ہے میرا پتر؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ ابا ݙاݙا دا کتھاں ٻیٹھے ہوسے؟ ݙاݙا دا ڄلو ولا سے، اساں تاں ولا پچھے کُلے دے ودوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ سردار صاحب، کیا حال ہے؟ چنڳے حال ہے۔ ٹھیک ہو سئیں؟ جی نہیں۔ او ڳالھ ہی بڑی ہے۔ تہاݙا نکا دلاور خان تھی ڳیا۔ ہاں۔ یار دوست ہاسے، غریب غربا لوک ہاسے، بانڈ کا بلائے ہاسے۔ میݙا چھوہر 12 کیتے سی، میں کہیا کوئی بندہ چنڳا ہووی، کوئی دوست احباب۔ کوئی ݙے گھن کر تے کم کروا تے ساݙا چھوہر دی نوکری لڳ ونڄے، چھوہر کم تے نہیں ویندا مزدوری دے اتے۔ تے پڑھیا ودے مزدوری نہ آئی کرے۔ اگر لکھ روپیہ ݙیوے تے میں پتر دی نوکری لوا ݙے یار دوست کو۔ 75,000 روپیہ میں ݙتے ملے اوکوں۔ اوں آکھے بس فجر تیݙا میں ہݨ نوکری، ہݨ ساکوں 4 مہینے لنگھ ڳئے۔ اچھا۔ ساکوں قرضہ لے ٻدھی ودا۔ ہݨ ساکوں کیا کرو سا؟ تیرے کنے دھیان چا تے میرے کنے۔ میں ہݨ کیا کراں؟ ساݙے نال او تے گھر نہیں آندا۔ اچھا۔ او تے گھروں نکل ڳئے۔ گھروں آ کے لاہور ڳئے۔ او گھروں نکل ڳئے۔ میں کنے آوے تاں میں اوکوں سمجھاواں۔ بھلا ساݙی پارا تے غریب لوک آوے تاں سہی۔ یا سر، میرے نال تھی مہربانی کرے۔ ہاں، آوے تاں۔ میں تاں یعنی اوکوں روکیا، میں کہ بھائی حرام نہ کھا۔ اچھا۔ مطلب یعنی او کھا ڳئے تاں پر آوے تاں میں اوکوں سمجھاواں جو بھئی کیا کیتی۔ صحیح۔ اساں تاں غریب لوک کیسے یار۔ ہک اتھاں ݙتی ویندوں۔ ہاں۔ ساݙے نکے نکے ٻال نہیں۔ ہاں۔ اے ݙیکھ میرا پتر ودے، ذرا ودے تے ہݨ۔ ہݨ او آوے تاں اللہ میں ݙیوایا، ݙاݙے کوں آکھ ابا۔ سیاسی جی کوشش کرا ہے کہ ساݙے پیسے واپس والا۔ ٹھیک ہے جی۔ غریب لوک ہیسے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، اللہ حافظ۔ او دلاور خان۔ جی۔ السلام علیکم۔ دلاور خان ساݙے بھائی ہوئے۔ کیا نام سی؟ دلاور خان کون ہے؟ بھئی یار، ساݙا نوکری ساݙا 75,000۔ اتھے تاں رہندا، ایہو گھر تاں ہا۔ گھر ہا یار، آ۔ کیا ناں سی، کیا ناں، سب تاں مہینہ تھی ڳیا سے رہندے پئے سے۔ او کائنی؟ کیا ناں سی، سب پتہ ہی کائنی ہے کون۔ اوئے ہوئے، ساݙے تے پیسے ڳئے وے ابا۔ ابا، ہݨ کیا تھیسے؟ کیا تھیسے؟ میرا پتر نہ رو، کماؤ ݙیسوں وے ابا، نہ رو پتر۔ اٹھی اللہ ݙوایا۔ میرا پتر۔ اٹھی میرا پتر، کھائے نے کماؤ۔ اٹھی میرا پتر، اٹھی کماؤ، چٹیاں بھرے تو پائی والا حال۔ اے دنیا دے اتے نا بدن ٹھڳ باز۔ اے عوام کوں ٹھڳ تے نا غریب کر ݙیندے نے۔ واہ واہ۔ اللہ خیر کرے، ملسوں ول تھیسے یار، کیا کر سڳدے ہیں؟ ابا نصیب دی ڳالھ ہے، میں ٻڈھا بندہ، مہربانی رہی ہے۔ تساں تاں کوشش وݙی کیتی ہے، ول فراڈی اپݨے نال ٻہوں کجھ کر ڳئے۔ با اللہ وارث ہے، کماؤسوں ݙیسوں میرا پترا، ہاں، انہاں نال وی اللہ خیر کریسے۔ ہاں۔ حالات تاں اوکھے تھی ڳئے اپݨے۔ بس خیر۔ السلام علیکم۔ کون ہے؟ چاچا، چاچا، اٹھو، اٹھو، اٹھو۔ اٹھو۔ کاکا، کیا حال ہے؟ اللہ کاکا جیوݨا، ٻہہ، ٻہہ۔ ٻہو سئیں، ٻہو۔ ٻہہ، خیر ہے، کیویں آوݨا تھئے؟ میں ہݨے پیسے دے کیتے آیاں، تیں جو آکھیا ہا جو پہلی تنخواہ دے اتے جیڑھا میں تیکوں ݙیساں۔ کاکا، ڳالھ ایویں بݨی ہے، بندے فراڈ نکتے نے۔ راہ کو 75,000۔ میری ذمہ واری کائنی۔ اساں کرے تو والے، پیسوں دے تو بھائی۔ کئی شے کائنا، کئی شے کائنا۔ اے جیوݨ خان، وقت یاد کر، میں تاں ساتھ ݙتا ہم۔ کئی شے کائنا، چلو۔ تساں جیڑھا ہے نا سئیں، میکوں ایہو گھر ݙے ݙیوو، میکوں پیسے نہیں چاہیدے۔ اے 5 لکھ دا گھر بندے کوں ݙے ݙیواں۔ اٹھو، اٹھو، شاباش، تساں آ کے نہ کر جی، ماڑا ایک ڳالھ ہے بھلا۔ واہ بھائی واہ، تساں ونڄو، چلو اپݨا کرو، مہربانی۔ بندے کوں ݙیسوں اساں، ساݙے ہݨ کتھے ویسوں یار اساں؟ گھر میکوں ݙے ونڄو، ولا جݙݨ پیسے تھی ونڄن، ولا اپݨا گھر ہے جیڑھا اپݨا ولا آن گھن آئے۔ چلو ونڄو۔ چلو شاباش، شاباش۔ تے اساں تاں سامان یکا ݙے یکا گھنسوں۔ ہاں، ہاں، یکا اپݨا سامان گھن آئے، ونڄو تساں۔ واہ بھائی واہ۔ اے پترا، ہݨ کماؤسوں، ٹینشن نہ کر، رووݨ نال کیا بݨدے؟ میݙا یار کیڑھا ٹھڳ باز آ۔ ابا، توں ایویں نہ کریں ہا نا۔ میکوں کیا پتہ؟ اڄ گھر نہ ونڄے اپݨا۔ اے یاری دے لا تے دغا لا کے، داغ لا کے۔ ٹھڳ باز تے میݙا یار کیڑھا دلاور، میں تاں میݙا بچپن دا یار ہے۔ کوئی مطلب، نہ رو میرا پتر، نہ رو، نہ رو۔ ابا اللہ ݙیسے، ٹھڳ باز والا۔ بس، بس، میرا پتر، بس، بس، بس۔ بس میرا بچہ، بس، بس۔ بس، بس، خیر، خیر۔ اللہ ݙیسے، کماؤسوں ولا۔ یار کیڑھا ٹھڳ باز آ۔ ٹھڳ باز آ، بس ٹھڳ باز آ۔